अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। जी सबक नंबर 4 हरूफ मुरक्कबात। ये हरूफ मिलाकर लिखे हुए हैं लेकिन इनको अलग-अलग पढ़ना है। शुरू करते हैं। आइन अलिफ, हा अलिफ, क़ाफ अलिफ, काफ अलिफ, शीन अलिफ, या अलिफ, صاد ألف، لام ألف، لام ألف، نون ألف، زاء ألف، طاء ألف، دال ألف، تاء ألف، فاء ألف، ميم ألف، واو ألف، هاء ياء، عين ياء، خاء واو، قاف راء، كاف راء، كاف راء، شين ياء، ياء باء، هاء دال، ياء سين، ثاء ميم، تاء راء، لام ميم، قاف واو، كاف لام، قاف لام، باء هاء، قاف دال، فاء ياء، هاء، هاء واو، دال، نون، ذال، راء، قاف واو، ميم، كاف ألف، نون، باء، عين، دال، راء، جيم، سين، راء، ياء، باء، قاف، ألف، لام، راء، جيم، لام، غين، ياء، ألف، واو، قاف، عين، باء، لام، غين، نون، فاء، سين، خاء، لام، تاء، خاء، لام، تاء، كاف، تاء، باء، غين، ضاد، باء، نون، ميم، واو، تاء، تاء، جيم، راء، ياء، همزة، غين، نون، ياء، تاء، عين، باء، دال، همزة، ضاء، لام، ميم، طاء، راء، فاء، كاف، عين، نون، دال، هاء، راء، همزة، تاء، هاء، همزة، ثاء، ياء، ميم، كاف، نون، تاء، ميم، همزة، فاء، ألف، كاف، ياء، قاف، ضاد، ياء، عين، ذال، ألف، باء، باء، سين، باء، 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 هاء، ياء، جيم،
तो यहाँ तक हरूफ मुरक्कबात मुकम्मल हो गए हैं। ये हरूफ इनको इसी तरह अलग-अलग पढ़ना है, एक एक हरफ को। तो यहाँ तक हमारा आज का सबक मुकम्मल हो गया है। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।